در سمرقند فردوس مانند چنین مردان فدایی و دانشمندی هستند که هنگام وردی زبان کردن نام آنها آموختن حیات فعالیتشان نه فقط برای فرزندان و نزدیکان بلکه برای همه به مبالغه میتواند نمونه عبرت شود. در ردیف چنین شخصیت‌های بزرگ و دانشمند میتوان نام ادبیات شناس معروف، ژورنالیست با مهارت، عالم برجسته، استاد همه ما غفورجان محمودوف را وردی زبان کرد. در یکی از کتاب‌های قدیم سوادالاعظمی ابوالقاسم سمرقندی در مورد برتریت علم از ایمان پارچه آورده شده است و مختصری آن همین است که پرسیدند که منزلت علم برتر است یا منزلت ایمان؟ جواب شده است که منزلت علم برتر است. پرسیدند که چرا؟ گفتند که همه ایمان دارد ولی که علم را خدا نه به همه داده است. منظوری من از آوردن این پارچه این است که امروز ما جشن یکی از عالمان توانای جمهوری ازبکستان، معلم بسیار فاضل و دانا غفورجان محمودوف را جشن گرفته ایستادیم. معلم در طول حیات با برکت خود هم در رشته علم هم در رشته تعلیم کارهای بسیار ماندگاری را به سامان رسانیده بودند. خدا عمرشان دراز میکرد، در تمام عمرشان از جستجو سیر نمیشدند. و همین یک بیت به یادم آمد که گر هزاران سال باشد عمر او نگردد خود از جستجو. معلم هم شخصی فاضل، هم انسانی کامل و هم عارفی دریادل بودند. مهنتکش و زحمت پسند بودند که هم در دانشگاه، هم در ردکسی آواز سمرقند، هم در سمت‌های دیگری فعالیتشان سربلند عمر به سر بردند و سرفراز از دنیا گذشتند. آنچنان زی که چو از حادثه برباد روی اسی معنی نگذارد که تو از یاد روی. از این رو به مناسبت جشن 70 سالگی این مرد نجیب و مهنت دوست، فرهنگ دوست و وطن پرور، عالم شناخته، استاد دانشگاه دولتی سمرقند، سرمحرر روزنامه ولایتی آواز سمرقند غفورجان محمودوف در مجلسگاه دانشگاه دولتی سمرقند کنفرانس علمی عملی بین الخلقی برگزار گردید. از سالهای 1976 این جانب با این مرد، با این یک فدایی ملت دوستی داشتیم، آشنایی داشتیم. همیشه از کار و بار زندگی، عائله و تحقیقات‌های علمی این مرد آشنایی داشتم و در ساحه ادبیات و ادبیات شناسی هم بسیار مقاله ها، کتاب های خواندنی باب به نشر داد و همچون پوبلیسیست شعله‌ور به ردکسی گازت آواز سمرقند دعوت کرده شد و در اینجا وظیفه سرمحرری را هم بسیار به درجه اعلی رسانید. دوستی عزیز ما در حیات نباشند هم، لیکن نام نیکشان، کار نیکشان، خدمت های عالی جانبشان همیشه زنده است و خلق این کس را همیشه یادآوری میکند، احترام مینماید. چاره‌بینی را سرمحرر روزنامه ولایتی آواز سمرقند بهادر رحمانوف سروری نموده درباره نقش ادبیات شناس غفورجان محمودوف ایستاده گذشت. سپس رکتور دانشگاه دولتی سمرقند رستم خالمرادوف، جانشین حاکم ولایت سمرقند رستم قابیلوف، سرمحرر روزنامه‌های ولایتی زرافشان و سمرقندسکی وستنیک سناتور فرمان تاشف، اکادمیک و پروفسوران اصلدین قمرزاده، سویون کریموف، استاد جمعه همرایف، ژورنالیستان فعال و پیشقدم ظاهر حسنزاده، کریمبردی تورامراد و چند از ادیبان برآمد کرده درباره خصلت‌های والای غفورجان محمودوف و عالی همتی و دانشمندی، صبوری و چشم کاردانی استاد نقل کردند. وطن خواهی و مردم دوستی را زیتو آموختم من، دانی پدر جان. دیمک هم وطن دوستی، همون انسان پروری اینقدر سخت مجسم بود. من همون چیزهای میوشین ما به واسطه به این دادر خدا من فخر میکنم. البته و انسان کارهای خودش کردی زنده. من هم برادر هم شاگرد، چون که من در همین دانشکده غفورجان محمودوف من به درس دادگی، درس ادب آموختگی. من از امروز تدبیر بسیار خرسندم که در این تالار یک چند نفرها بیرون ایستاده شاگردها، همکارها دوره خوشنود کیسن. از آن شما میام رحمت کلان چطوری که لایق گفتگی سودای دنیا بگذرد، اندوه دلها بگذرد، هم نوبتی ما بگذرد، لیکن به زیر آسمان همچون زمین بیکران من همین نیکی بماند جاویدان. همون نیکی بوده است که من حاضر بعد از 11 سال دیگرم با انسان‌ها این دادر شریف من یاد کرده. من یک چند کفکوبگاه ایستادیم. من امروزه من هیجانم یک آخرش نیست. از این فرصت فایده برده من با فرزندهای این کس عزیز جان، اکبر جان،
мондагӣ мана бо дигар фарзандошон бисёр миннатдорӣ изҳор мекунам ки ман ҳам суҳбатҳоя ташкил карда хусусан раҳбариги додари калони мон Толиб ака, Илҳом ака, Бахтиёрбек инҳоям бевосита дасти кӯмак расонда маслиҳатҳо дода ман рӯза тадбирҳоя ҷашн гирифтам ба хизмати худашона аяна карда миён маҳкам баста хизмат кардем. дар конфронси илми амалии байналхалқие ки дар мавзӯи эҳтиром ба муаллим ва муҳаррир ташкил карда шуд, ҳокими ноҳияи Ҷонбой Қаюм Собиров иштирок карда дар бораи фазилатҳои ҳамидаи устод нақлҳои пурмуҳтаво карда китоби таърихи Ҷонбойро ба фарзандони адабиётшиносӣ маъруф тақдим намуд. шодравон падари азизам Ғафурҷон Маҳмудов иштавре ки медонед маърифатпарвар буданд, он кас на ин ки дар коргоҳ ва ё ин ки бо бародарону дӯстон ҳамчун инсони комил, ҳамчун инсони намунавӣ буданд. Инчунин дар оила ба мо падари намунавӣ буданд ва ҳамроҳи модарҷони азизам Нарзуллоева Матлуба моро дар роҳи росткорӣ, меҳнатдӯстӣ, ватандӯстӣ, китобдӯстӣ тарбият намуданд. Доимо таъкид мекарданд ки инсон бояд мисли офтоб зиндагонӣ кунад. аз офтоб чӣ қадаре ки нур меборад, мо низ мисли офтоб бошему нури маърифати худро, нури некиҳои худро ба қалби инсонҳо бояд ҷой диҳем. инсонҳое ки бо мо ҳамсӯҳбат мешаванд, ҳамеша аз мо хотираҳои нек, дар роҳи ояндаи дурахшони хет хислатҳои неки худро бигиранд. қобили зикр аст ки ҳангоми кор дар рӯзномаи Овози Самарқанд барои то хонандагони деҳаҳои дурдасти вилоят расондани рӯзнома ва зиёд намудани адади нашри он устод хеле заҳмат кашидаанд. дар конфронси номбурда тариқи Замимаи Зом роҷеъ ба саҳми олими адабиётшинос дар таҳқиқу омӯзиши адабиёти охири асри 19 ва 20 аҳамияти корҳои илмии Ғафурҷон Маҳмудов дар тадқиқи паҳлӯҳои рӯзгор ва осори шоиру нависандагони маорифпарвар сафири ҷумҳурии Тоҷикистон дар ҷумҳурии Ӯзбекистон Абдуҷаббор Раҳмонзода маъруза кард. Ассалому алайкум ҳайати раёсат, иштирокчиён, пайвандон, азизон, нуру дидагони яке аз донишмандон ва яке аз шахсиятҳои барҷастаи шаҳри Самарқанд, вилояти Самарқанд, инсони ниҳоят шариф Ғафурҷон Маҳмудов ки шумо дар конференсияи илмию амалии онҳо иштирок карда шудед, пеш аз ҳама салому паёми сафорати ҷумҳурии Тоҷикистон дар ҷумҳурии Ӯзбекистонро ба аҳли нишаст мерасонам. Шоир мегӯяд ки бандаам хотраверо ки дар ин дайри квар то зият пок зият чун биравад пок равад. ва дар ҳақиқат шахсияте ки мо имрӯз 70-солагиашро бе ӯ қайд мекунем ва рӯҳи эшон аз ин тадбир шод мегардад, тамоми мо Ғафурҷонака Маҳмудов тамоми умри бобаракати худро сарфи таълиму тарбият ва ба воя расондани олимону донишмандон сарф кардааст. сипас хонандагони муассисаи таҳсилоти миёнаи умумии рақами 37 Самарқанд Рухшона Орзуқулова ва Шаҳина Амоноваҳо бо сарварии омӯзгори пешқадам Наргиза Нарзуллоева порча аз шеърҳои пурмазмунро аз саҳна бо қироати хело ҳам зебо ва аҷоиб манзури иштирокчиёни анҷуман гардониданд. азизон, дӯстон, устодони муҳтарам, дар ҳақиқат гуфта буданд ки бузургон омадан доранду рафтан надоранд. мана имрӯз ҳамаи мо дар ҳамин макон ҷамъ омадем, хостем рӯҳи устод Ғафурҷон Маҳмудовро шод намоем. хостам аз тоза эҷоди худ барои устод як шеъре гӯям. устод, имрӯз туро ёд кардем, бар ҳаққи ту шеър аз ёд кардем. дило мегашт дида дидорат шод, қадди ту боло буд ҳамчу шамшод. сухан гуфтем ҳаққи ту дар ин макон, номи туро карда дар қалб пинҳон. ба дастам қалам додӣ, қалам дар дасти ман ларзид. зи ларзишҳои дасти ман ки гӯyӣ меҳри ту ҷунбид. аё устод, аё устод,
کجا دانستم از اول برای من نکه خواهی خیرت بخشیده و دانی تو یک مرد خداگاهی ایا استاد همین طور در رفت کنفرانس علمی و عملی بین الخلقی درباره این مرد فدایی، روشن فکر، دریادل و دستکشاد، سخاوتمند و نجیب، عالم و دانشمند بهترین سخنها گفته شده، نامشان به نیکی و فخر و غرور ورد زبان کرده شد. برای حق حکیم چقدر گپ زدیم هم حکیم بسیار آدمی برای من مهنت کش درونی دیناشان بای معنویت معرفت ناک انسان بودن همه وقت خلق جمعیت یاشوه برای دوستی برای پیشروی جمعیت برای دوستی خلق دعوت کرده آدم یک دیگرش با سربست کرده جمع کرده همین یک گریبان سر بردن به حرکت میکردن فضیلتی حکیم هم ماشا ما از پدر گذشتگی پدرم مادرم بسیار آدمی معنویتناک معرفتناک بودن برای همون تربیتشون برای ما جدا بلند بود شب و روز برای تربیت ما اعتبار میدادن ما همه وقت دست ما کتاب بود تا خواب ما بردن کتاب میخوندیم با اخواب خیزیم با دست ما کتاب پدرم سوال جواب کرد طلب چنی میکردن حکیم فضیلت نغزشون بسیار همش قریب من با گذشته گویم خطا نمیکنم همین آدمگری یک دیگر دردش کردی هم درد شدن چشمشون سیریش دستشون کشادش همه وقت خلق مملکت بلند میموندن و همین گازیت بهم که کار برفتن شب و روز کار کردی بند بودن یک گپشون بود این کس کلیسکی به کمسمال به کار کردن وقتی پیش رحمت الله عبداللهش بودگی انسان یکم سکرتری رایکوم بودن سان همون وقتا کمسمال شب بیگونه نوبت چید او که میگن نوبت با استاده من میگن همون پشت داری رایکوم با تا 12 شب رحمت الله عبداللهش کار کردن میگن سان برابر برامده ماشینتون هست میشم کجا میرید اما محل طالب ارزو میرم ماشینتون نیست میان نیست شخصی ماشینشون رحمت الله عبداللهش سوار میکنن و خطشون همون گازیت باز با استادشون با یک کلتو گازیت همشون گفتم بیار رحمت الله عبداللهش اکیم تا دینه مکتن کی دیمک اینکه شب بهم اومده گازیت برق زده شنا شده نویگری وقتی با پگوی کار بمیگن از همون کس آموختن در کار کرده خودشون هم اگه من همخنی زندگی کردن اما وقت بر وقت می آمدن کار با به وقت می رفتن گازیت هم همون وقت اگر شنا شاگی باشد بسیار نو بنا مقاله برآمدگی بود هر خیل زبان با زبان روسی هم جای گرفته بود ازبکی هم دیگر زبان هم عددی نشر زیاد شد مخلصان بسیار شد گازیت صفتش هم نقش شد اگر اعتبار داشته باشد بسیار نقشه‌ای بود افسوس که عمرشون کلته بود است امروز من سمرقند دولت عمر استاتش با تدبیر شد این تدبیر البته از طرف ولایت حاکمیتش از طرف یونیورسیته رهبریتش از طرف آواز سمرقند تشکیل کرده شد من هم اشتراکچیام با همین تدبیر تشکیل کردگی‌ها با اندام محله طالب ارزو اندام عائله معروفی ها از نام عائله حکیم فرزندانشون منتداری میکنم ساق سلامت باشید. در رفت کنفرانس ویدیو رولک و برنامه پرمحتوا عاید به حیات و فعالیت ادبیاتشناس منظوری حاضرین کرده شد. با حاکمیت ولایت سمرقند با دانشگاه دولتی سمرقند به نام شرف رشیدوف با روزنامه ولایت آواز سمرقند با تلویزیون سمرقند با تلویزیون استوی تمامی که امروز برای این چاره‌بینی از نزدیک به ما کمک کردند منتداری خود را اظهار می‌نماییم و ما یک چیز را خوشبختانه گفته می‌توانیم که امروز در عرفه کنفرانسی از طرف اولاد معروفیان کتاب و نشر برآمد که یاد معلم و محرر است. این کتاب حیات و فعالیت غفورجان محمودوف و به واسطه برای اولاد معروفیان نیز معلومات‌های عمیق و تاریخ را روی خاطر نشان می‌دهد و من می‌خواستم که این کنفرانس های بین المللی بسیار شود و جوانان برای باز هم که تا این دم برای علم و معرفت خدمت کردن عالم و ادبیات شناس و محرر و پوبلیستان قدر شناسی کنند و آنها نیز حواس کنند و برای آینده مثل اینها در حیات ایز مانند. چخیل که شاعر میگه زنده و جاوید ما هر کی نکو نام زیست که از عقیبش ذکر خیر زنده کند نام را.